Bonjour mes élèves. Aujourd'hui, on va présenter un nouveau chapitre nommé la résistance électrique. Comme d'habitude, on commence par une situation problème. Regardez bien cette image qu'on a dans l'écran. Écoutez bien l'énoncé de cette situation problème. Dans la construction des appareils électroniques, on trouve des composants de forme cylindrique, comme vous voyez ici, qui portent des anneaux colorés, appelés des conducteurs ohmiques. Maintenant, je vous pose ces questions. C'est quoi un conducteur ohmique? Quel est son rôle dans un circuit électrique? Quel est le rôle des anneaux colorés qui se trouvent dessus? Répondez dans vos cahiers à ces questions-là. Et on vérifie vos réponses à partir des axes de secours. On passe au déroulement de cours sous-titre La résistance électrique. La résistance électrique. En arabe, al-muqawama al-kahrabaiya. Premièrement, notion de la résistance. Mafhoum al-muqawama. C'est un conducteur ohmique. Mouassil ohmi. Alors, on répond à la question qu'on a vue dans la situation problème. C'est quoi un conducteur ohmique? Donc, comme vous voyez ici, on a un conducteur ohmique. La définition, c'est un conducteur ohmique est un dipôle de forme cylindrique dont les deux bornes sont identiques. إذن قلنا الموصل الأومي هو عبارة عن ثنائي قطب. لماذا هو عبارة عن ثنائي قطب؟ لأن لديه مربطين، مربط هنا ومربط هنا. كيف هما هذين المربطين؟ sont identiques، يعني متشابهين أو متماثلين، يعني فحال فحال. et de forme cylindrique، يعني على شكل أو ذو شكل أسطواني، ذو شكل أسطواني. Le symbole normalisé de conducteur ohmique est، يعني الرمز اصطلاحي للموصل الأومي هو، إذن كما تلاحظون هنا عبارة عن مستطيل به حرف R ومرتبط بسلكين هنا. إذن هذا هو الرمز الاصطلاحي باش كنمثلو الموصل الأومي، conducteur ohmique. Maintenant, on passe à la deuxième, le rôle de conducteur ohmique. دور الموصل الأومي. Pour répondre à cette question, on applique l'expérience suivante. On réalise les deux montages suivants. Voici les deux montages. Le premier montage compose d'une pile, un interrupteur fermé, d'une pile, un interrupteur fermé, d'une lampe et un ampèremètre. Dans le deuxième montage, on ajoute un conducteur ohmique en série. يعني نضيف موصل أومي مركب على التوالي في هذه الدارة. إذن, qu'est-ce qu'on observe? Qu'est-ce qu'on observe à partir de cette expérience? إذن كما نلاحظ في التركيب الأول أن إضاءة المصباح إضاءة عادية. L'éclairage de la lampe est normal. Et l'intensité du courant électrique dans
ce circuit égale 275 milliampères et 1 égale 275 milliampères. Mais dans le deuxième montage, lorsqu'on ajoute un conducteur ohmique, on observe que l'éclairage est faible. يعني إضاءة المصباح ضعيفة. Et l'intensité du courant électrique diminue. Égale combien? Égale 80 milliampères. Donc, ce sont des observations de cette expérience. Pourquoi l'intensité du courant électrique diminue? Parce que on a ajouté un conducteur ohmique. Ce conducteur ohmique qui résiste quoi? Qui résiste le courant électrique. يعني يقاوم التيار الكهربائي. يقاومه. إذن هذا هو السبب الذي جعل من الإضاءات تضعف وكذلك شدة التيار الكهربائي تقل أو تنخفض. إذن les observations et interprétations comme كيف شفنا في هذه التجربة. Dans le montage 1, la lampe brille normalement يعني إضاءة المصباح عادية. En ajoutant un conducteur ohmique en série, la lampe brille moins. يعني عندما أضفنا موصل أومي على التوالي إضاءة المصباح تقل أو تضعف. L'ajout de conducteurs ohmiques en série dans le circuit électrique diminue l'intensité du courant électrique. يعني إضافة الموصل أومي على التوالي في دارة كهربائية يخفض ماذا؟ شدة التيار الكهربائي. وإذا انخفضت شدة التيار الكهربائي سوف نرى أن المصباح سوف تقل إضاءته. هذا هو العلاقة بين إضاءة المصباح والانتنسيتي دو كورون électrique. La conclusion. C'est quoi un conducteur ohmique? Un conducteur ohmique est caractérisé par une grandeur électrique appelée résistance كما قلت لكم سابقا. علاش شدة التيار انخفضت وإضاءة المصباح ضعفت؟ لأن هنا الكونديكتور أوميك ريزيست لو كورون إلكتريك وبالتالي كيتميز بواحد المقدار فيزيائي يسمى ماذا؟ يسمى ريزيستانس المقاومة يعني يقاوم. الموصل أومي عنده واحد الخاصية ديال واحد المقدار فيزيائي كتسمى المقاومة. cette grandeur sonore R يعني هذا المقدار هذا كنرمزوا ليه بالحرف R كبيرة. et son unité est l'ohm يعني وحدته l'ohm de symbole اوميغا يعني هذا السامبول هذا كنقراوه ب اوميغا. هاي مكتوبة عندكم هنا كتقرا اوميغا على شكل كاسك يعني اوميغا. Alors, il existe des multiples et sous-multiples de l'ohm. يعني هناك وحدات أخرى ديال l'ohm. هناك ميجا أوم، هناك الكيلو أوم، هناك أوم، ثم ميلي أوم. يعني بحال جدول الوحدات ديال الكتلة أو ديال الحجم إلى آخره. La masse et le volume. Donc l'application. Convertir l'unité suivante. Alors, on a 1 kilo-ohm égale combien de ohm? Simple, يعني غادي نجيو ونوضعو غادي نكتبو فين عندنا 1 كيلو-ohm نكتبو 1 kilo-ohm et on convertir à le ohm يعني on rajoute 10 zéros à droite donc égale combien de ohm? Égale 1000 égale 1000 ohms et l'un de ces suite l'ainsi de suite. Alors 1 milli oméga égale combien de ohm? Égale 100 000 ohms.
Alors, la question que se pose maintenant, c'est quelle est l'influence de la valeur d'une résistance sur l'intensité du courant؟ يعني ما هو تأثير قيمة المقاومة على شدة التيار الكهربائي؟ إذن on réalise une expérience. Donc, comme vous voyez ici, on a même montage qu'on a vu dans le premier paragraphe. On a une lampe, une pile, un interrupteur fermé, un ampèremètre et un conducteur ohmique. Sa résistance égale 45 ohms. Mais dans le deuxième montage, on a un conducteur ohmique, sa résistance égale 100 ohms. Et on observe que l'intensité du courant électrique dans le premier montage I1 égale 275 milliampères, mais dans le deuxième montage, l'intensité du courant électrique égale 90 milliampères. يعني شنو وقع هنايا؟ هنا القيمة ديال المقاومة الكهربائية ديال هاد الكونديكتور اوميك كانت 47. شحال كان كيساوي شدة التيار؟ 275 ملي امبير. مي مني كبرات القيمة ولات 100 اوم، شحال ولات شدة التيار الكهربائي؟ أصبحت 90 ملي امبير. دونك هنا أثرت على شدة التيار الكهربائي. قيمة المقاومة أثرت على قيمة شدة التيار الكهربائي. Remarque, plus la valeur de la résistance présente dans un circuit est élevée, plus l'intensité du courant électrique dans ce circuit est faible. Deuxième remarque, le sens et la place de branchement d'une résistance dans un circuit n'influent pas sur la valeur de l'intensité du courant électrique. يعني المنحى أو المكان ديال ربط أو وضع الموصل الأومي أو الريزيستانس dans un circuit لا يؤثر على قيمة شدة التيار الكهربائي. يعني في موضعناه ماشي مشكل المكان ديالو، mais la valeur de la résistance influe sur la valeur de l'intensité du courant électrique. Maintenant, en répondant sur la question suivante, comment mesurer la résistance électrique? Comment mesurer la résistance? Alors, on possède deux méthodes pour mesurer la résistance. Soit on utilise un ohmmètre ou un code couleur de résistance. On utilise un multimètre en fonction de ohm mètre. Alors, comme vous voyez ici, on a quoi? On a un multimètre en fonction de ohm mètre. Donc, regardez شنو غنعملو. On place le sélecteur dans la zone de cadran qui contient les calibres de l'unité ohm. يعني كنشدو هاد السيليكتور هذا وكنحاولوا نعينوه في البلاصة اللي كاين فيها اليونيتي ديال الأوم. هاد الرمز ديالك يعني أوم. Et on branche un fil sur la borne ohm. هذا الفيل rouge sur la borne ohm. Et l'autre fil sur la borne com. Com يعني moins. قطب السالب. Et on connecte le résisteur à l'ohmmètre. يعني كناخدو هاد المسكات هنا اللي عندنا وكنمسكوهم بين مربطي الموصل الأومي. Et on ajuste le calibre puis on note la valeur de la résistance misée. يعني كنأجستيو لو كاليبر. شنو خاصنا نديرو؟ كاليبر يكون في الأول بلوز إلفي، يعني يكون كبير باش ما يتلفش لينا الجهاز، وكنبقاو نديمينيو حتى كنلقاو الكاليبر المناسب، وبالتالي في الاخر غيعطينا واحد القيمه ديال المقاومه هنا، قيمه رقميه
تعطينا واحد القيمه رقميه، والساعه كنتبعوها بالوحده ديالها اللي هي الاوم. هذه الطريقه الاولى اللي استعملنا الجهاز الاوم متر اللي كنلقاو فيه الملتيمتر. هاد الملتيمتر راه فيه الاوم متر وفيه لومبير متر وفيه الفولت متر، يعني كيكون متعدد الاستعمالات. اذا كما راينا سابقا، comment mesurer la résistance électrique avec un ohm-mètre. Donc, pour mesurer la résistance électrique, on utilise un multimètre en fonction ohm-mètre, dont le symbole normalisé est. يعني ohm-mètre هذا هو لو symbole normalisé ديالو، وهذا باش كنمثلوه اصطلاحيا، يعني عنده واحد ان سيركل وفيها الرمز اوميغا هنايا، ثم عنده دو بورن، بورن فيه اوميغا وبورن فيه كوم، وكنربطو مباشرة بين مربطي الموصل الأومي باش كيعطينا القيمة ديال لا ريزيستونس. On choisit la borne comme et la borne portant le symbole oméga. On branche directement le multimètre aux deux bornes de conducteur ohmique comme vous voyez ici. يعني عندنا le conducteur ohmique هنايا كنربطوه مباشرة مع الأوم متر، بالتالي غيعطينا قيمة ديال لا ريزيستونس ديال هاد الكونديكتور اومي. شحال كتساوي قيمة المقاومة ديال هاد الكونديكتور اوميك. كيف قلنا أيضا on choisit le calibre le plus élevé puis on diminue celui-ci jusqu'à trouver le plus petit du calibre supérieur à la valeur de la résistance. يعني خاصنا نلقاو الأصغر كاليبر اللي يكون كبر من قيمة المقاومة، وبالتالي ما غاديش نتلفوا الجهاز اللي عندنا. Maintenant, on pose la question qu'on a dans la situation de problème. Quel est le rôle des anneaux colorés qui se trouvent dessus? Alors, les anneaux colorés أو الحلقات الملونة اللي عندنا على الموصلات الأومية، كيف كتشوفوا أي موصل أومي عنده des anneaux colorés. Quel est son rôle? Alors, باش نعرفوا لو سون رول ديالهم هو أننا كنستعملوهم باش كنحسبوا أيضا المقاومة. حنا قلنا باش نقيسوا المقاومة إما كنستعملوا جهاز أوم متر أو كنستعملوا حتى هاد لي زانو كولوري أو الحلقات الملونة باش نحسبوا المقاومة. يعني باش نحسبوا المقاومة بهاد لي زانو كولوري كنستعملوا ما يسمى بكود كولور دي ريزيستانس، يعني الترميز الألوان للمقاومة، هذا كتسمى الترميز العالمي. كيفاش الترميز العالمي؟ يعني هنايا كنعطيو واحد الجدول اشنو فيه كل لون برقم. مثلا لو نوار الرقم اللي كيشير ليه هو زيرو، يعني فاش نشوف لو نوار يعني الرقم ديالو راه هو زيرو. المارون الرقم ديالو واحد، روج الرقم ديالو هو اثنان، اورانج 3 ايتترا. يعني اي لون وعنده الرقم ديالو محدد. هذا هو الترميز العالمي باش كنحسبوا المقاومه. مهم جدا هذه الفقره هذه. utilisation de code couleur de résistance. الان غنستعملوا هاد الترميز ديال الالوان المقاومه. نعطيكم اكزامبل. هنايا عندنا هاد الكونديكتور اوميك هذا اللي عندنا هنايا. قلنا اي كونديكتور اوميك في دي زانو كولوري كيف كتشوفوا هنايا كيكونوا ثلاثه الالوان حدا بعضياتهم، وواحد اللون اخر كيكون بعيد منهم، هو هذا كيكون على اليمين ديالي انايا، كيكون بعيد منهم. انا كنبدا من اليسار ديالي، يعني كنبدا من هنا باش نبدا نقرا. شنو خاصني نعمل؟ هذا اللون الاول او هاد الحلقه الاولى كتعطيني لو بروميير شيفر، كتعطيني لو بروميير شيفر، يعني كتعطيني الرقم الاول. لانو كولوري الثاني كيعطينا الرقم الثاني. يعني مثلا كندير رقم شحال، مثلا لو مارون شحال الرقم ديالو، لو نوار شحال الرقم ديالو، كنكتب مثلا كل واحد الرقم ديالو. اي لو تروازيام انو كولوري شنو كيعطيني لو نومبر دو زيرو. مثلا الحمر هذا الرقم اللي كيشير لي شحال كيشير ان الرقم ديالو هو اثنان. اذا هنايا غنكتب جوج اصفار، ماشي ما نكتبش اثنان، غنكتب جوج ديال الاصفار. اي لو ديرني انو indique quoi? Indique la précision. La précision ça veut dire الدقة ديال المقاومة كتكون entre 5% et 10% على حساب اش من
اش من كولور عندي هنايا. الا كان بحال هذا عندي لوغ، يعني غتكون لا بريسيزيون ديالو 10%. الا كان لارجون غتكون لا بريسيزيون ديالو 5%. نعطيو اكزومبل. هنا عندنا ان اكزومبل. كيف كتشوفوا معايا كونديكتور اوميك، وقلنا ما غنبداوش من هنايا. شوف هنايا قلبوا لي الكونديكتور اوميك، تقلب ما غنبداش دابا من اليسار ديالي، دابا غنبدا من اليمين. كنبداو من الثلاثه اللي مجموعين من هنا. الوغ لو بروميير كولور شنو هو؟ المارون. دونك شنو غيكون عندي؟ دونك قلبته. دابا هنايا غنقلب انا باش يسهل لي القراءه ديالو. غنشد داك الكونديكتور كيف كان هنا كان مقلوب، دابا غنقلبو باش يسهل عليا. هنا دابا سهل عليا، دابا رجعتو كيف كان عندي في الاول. الوغ لو بروميير انو كولوري شنو هو المارون. دونك الرقم اللي كيشير لي المارون شحال كيشير 1. دونك غنجي ونكتب ار ايكال ار شنو هي لا ريزيستونس ايكال كوا 1. ها هي، وغنجي نكتبها هنايا لتحت. مفهوم؟ دوزيام انو كولوري شحال الرقم اللي كيشير لي، او شنو هو اللون ديالو بعدا؟ اللون ديالو نوار. دونك الرقم اللي كيشير لي هو شحال؟ 0. دونك غنجي نكتب 0 حدا الواحد، هاكا تابع الواحد. Le troisième anneau coloré indique quoi? Indique le nombre des zéros. Donc, عندنا الأحمر. Donc, le rouge هنا. Le rouge اللي عندي هنايا شحال الرقم اللي كيشير لي؟ 2 2. الوغ غنجي نكتب حدا العشرة، او في الجنب ديال العشرة شحال نكتب؟ غنكتب جوج ديال الاصفار. ما نكتبش 2، غنكتب جوج ديال الاصفار. شتي؟ وغادي نكتبها هنا. دونك لا ريزيستونس ايكال كومبيان؟ ايكال 1000 اوم. ما نساوش يونيتي انترناسيونال دو لا ريزيستونس سي اوم. اذا هكذا نقوم بحساب مقاومة الموصل الأومي بهذه الطريقة ديال الألوان. دونك نعطيكم ريزومي على هادشي اللي شفنا دابا. دونك دو code couleur des résistances. Pour trouver la résistance d'un conducteur ohmique, on peut utiliser les anneaux colorés qui se trouvent dessus. Chaque couleur correspond à un chiffre. يعني قلنا لتحديد مقاومة موصل أومي يمكن أن نستعمل الحلقات الملونة التي توجد على الموصل الأومي. Chaque couleur correspond à un chiffre. يعني كل لون يشير إلى رقم. وهذا الجدول هذا يجب حفظه لأنه كل لون عنده رقم خاص به. أحمر 2، برتقالي 3، جون 4، فير 5، بلو 6، فيولي 7، غري 8، بلون 9. Le premier anneau correspond au premier chiffre de la résistance. يعني الحلقة الأولى تمثل الرقم الأول للمقاومة. Le deuxième anneau correspond au deuxième chiffre de la résistance. يعني الحلقة الثانية تمثل أو تشير إلى الرقم الثاني للمقاومة. Le troisième anneau correspond au nombre de zéro. هنا ما كيديرش لي troisième chiffre. Non. Le nombre de zéro. هذاك الرقم كما كان 4، كان 3، كان 5، راه غديروا على شكل أصفار. تكتبهم أصفار. كان 3 غدير 3 أصفار، كان 4 دير 4 أصفار، كان 2 غدير 2 جوج أصفار. Le quatrième anneau correspond à la précision. يعني الدقة. on ne l'utilise pas. يعني ما كنستعملوش داك الحلقة الأخيرة. Et voilà l'évaluation de cette paragraphe. Alors, déterminer la valeur des résistances suivantes. يعني عندك هنايا بزاف ديال لي كونديكتور اوميك. كل كونديكتور اوميك عنده دي زانو كولوري كتشوفوا فيهم هنايا. من هاد لي زانو كولوري غتحدد ليا لا فالور دي ريزيستونس الكتريك. يعني غتحدد قيمه المقاومه الكهربائيه. المقاومه الكهربائيه الرمز ديالها ار. يعني غنديروا ار ايكال ونكتبوا كل كونديكتور اوميك ولا ريزيستونس ديالو. نعطيكم بروميير
ريبون. دونك انت غتوقف الفيديو هنايا وغتجاوب على هاد الايفالياسيون بلا ما تشوف لا كوريكسيون، يعني انت تجاوب عند فاش تمر وشوف لا كوريكسيون ديال هاد ليفالياسيون. يعني انا دابا غنعطيكم لا كوريكسيون. بالنسبه للاول اشنو عندنا لو فيغ الرقم ديالو شحال كيساوي 5، يعني غنجي نكتب 5 لتحت، يعني 5. Le deuxième anneau coloré, c'est quoi? Le marron. Le marron, le chiffre اللي كيشير لي شحال 1، يعني غنجي نكتب 1 حدا 5. Le troisième anneau coloré, c'est le rouge. Le rouge correspond à un chiffre égal combien 2. donc واش نجي نكتب 2 هنايا؟ واش نكتب 2؟ لا ما نكتبش 2. هذيك 2 غنكتبها على شكل اصفار. اذا شحال من صفر؟ 2 ديال الاصفار، يعني نكتب 2 ديال الاصفار هنايا. تري بيان. ثم نكتب الوحده اللي هي الاوم. دونك لا ريزيستانس ديال هاد الكونديكتور اوميك ايغال 5100 اوم. 5100 اوم. Le deuxième conducteur ohmique, le premier anneau coloré égale combien? Égale le premier anneau coloré, c'est le marron. Le marron, il indique le chiffre 1. Donc, un jinktip 1. Le deuxième anneau coloré, le noir, il indique le chiffre 0. Un jinktip 0. Le noir هنايا في الثلاثة indique le chiffre 0. donc واش شحال غندير من 0؟ هو والنوار عندي هو 0، دونك غندير 0 0، يعني ما غندير والو، يعني غندي نكتب مباشرة الوحدة ديال لا ريزيستانس ديال اوم. دونك هاد لو كونديكتور اوميك اللي عندي هنايا لا ريزيستانس ديالو ايغال 10 اوم. ونفس الخطوات غادي نخرج الاخرين. هنا عندي بلو لو شيفر ديالو هو 6، غنجي نكتب 6 6. دوزيام انو نوار الشيفر ديالو 0، نكتب 0. لو تروازيام انو كولوري مارون لو نومبر ديالو هو 1، غنجي نكتب 0 1، يعني 1 يعني 0 1 0 1. دونك لا ريزيستانس ايغال 600 اوم. le quatrième anneau conducteur ohmique, le premier anneau coloré c'est l'orange, غنجي نكتب 3. Douzième anneau coloré le rouge, غنجي نكتب 2. et le troisième anneau coloré le vert غنجي نكتبهم على شكل اصفار. دونك شحال من صفر عندي 5 0، يعني غنجي نكتب 5 0 لتحت. دونك شحال كيساوي لي هنايا 32 مليون اوم. دونك 32 مليون اوم. سي كلير؟ إذن هذا كل ما لدينا في هذه الحصة. دونك غنجي نعطيكم دي كونديكتور وحدين اخرين باش تجاوبوا عليهم حتى هما. عندنا هادو، اذا جاوبوا عليهم بحثكم هادو على شكل تمارين تطبيقية. إذا أتمنى أن تكونوا قد استوعبتم هذا الدرس. إلى حصة مقبلة إن شاء الله.